Laksono ingkang angka tiga noninjih waosan kalimah thayyibah tahlil dumateng panjenenganipun Bapak Kiai Abdul Syakir wekdal soho papan kaaturaken sak cekapipun sumangga. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Wa bihi nasta'inu 'ala umuri dunya waddin. Wassalatu wassalamu 'ala sayyidina asrafil anbiya wal mursalin sayyidina wa maulana Muhammadin wa 'ala alihi washabihi ajma'in. Amma ba'd. Hadratal muhtaramin para alim, para kiai ingkang satu kita muliakan pangersanipun para sepuh aji sepuh ugi ingkang kita sepuhaken ingkang kawula muliakan dumateng sedaya para rawuh samudanipun ahli pengaosan ingkang kawula muliakan ugi mugi dipun mulyakaken dening Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Para pengawas dinipun ingkang kula mulyakaken monggo kita sareng-sareng maos kalimah thayyibah kangge tondo bekti kita, tondo tresno kita wonten ngarsanipun para leluhur kita khususipun para bapak ibu kita ingkang sampun nilar pramila monggo kita sareng-sareng niat ngibadah wonten ngasanipun Allah Subhanahu wa taala kanthi wasilah kita khidmah kita nderek kita remen dumateng leluhur kita sebatoso saged dadosaken jalaranipun utawi merginipun tedonga kita menika saged dipun tampi lan dipun kabulaken dening Allah Subhanahu wa taala. Salah setunggalipun inggih menika kita bekti dumateng bapa ibu kula ugi para guru kita sedaya. Nyuwun ngapunten dumateng para kiai kawula supados nderekaken minangkani atur saking MC utawi penata acara kawula supados nderekaken wontenipun adicara punika. Saestu kawula mboten ngirangi penghormatan kawula dumateng para kiai ingkang luwih sepuh ingkang luwih pinter ingkang luwih ngalim pramila menika saestu saderengipun kawula nyuwun agung isih samudra pangat somo. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Asyhadu an la ilaha illallah, asyhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. أستغفر الله العظيم إن الله غفور رحيم على هذه الياه وكل النات الصالحة إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى أرواح آله وولده وأصحابه وأزواجه وذريته وآل بيته كرم شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
Alhamdulillahi Rabbil Alamin Ar-Rahmanir Rahim Malik Yaumiddin Iyyaka na'budu wa iyyaka nasta'in Ihdinas siratal mustaqim Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin Amin Wa nasallallahu alaihi minal anbiya'i wal mursalin wal awliya'i wasyuhada wassalihin wal 'alamin 'amilin wasyuhabat wa tabi'in wa nasallallahu alaihi syahadu qadir al jailani qadda salam usulihi wa furuhi minal muslimin wa sallallahu ruhi wa dinna bila bin kabrin wa umar wa ali radiyallahu anhu syai'u lillah lahumul fatihah A'udhu billahi minal syaitanir rajim بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ونصلى على الجميل مسلمين ومسلمات والمؤمنين والمؤمنات من مشرق الأرض إلى مغرب بارها وبارها خصوصا آباءنا وأمهاتنا وجدتنا وجدتنا أستاذنا وأستاذ أستاذنا وعلى شيخنا وعلى شيخنا المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى ونصل إلى روح أهل القبور ومن جميع الحضور هذا المجلس Sulih wa amri wa muslimin wa muslimat wa al-munin wa al-mahusan illa rahiman qura'a al-hasanatan fi hadal majlis Usulih wa furuhi wa muslimin wa muslimat wa al-mu'minin wa al-mina syai'u lillah lahumul fatiha A'udhu billahi minas syaitanir rajim Bismillahirrahmanirrahim Alhamdulillahi rabbil alamin Ar-Rahmanirrahim Malik yaumiddin إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وأنا أصلي لجميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات وأنا خصوصا إلى جكال باكال دوسن بايم وسلهم بأمرهم من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب غوب عليهم ولا الضالين آمين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
alladzi yuwaswisu fi shudurin nas minal jinnati wan nas. La ilaha illallah wallahu akbar walillahil hamd. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Bismillahirrahmanirrahim. Alif lam mim. Dzalikal kitabu la raiba fih hudal lil muttaqin alladzina yu'minuna bil ghaibi wa yuqimuna sholata mimma razaqnahum yunfiqun walladzina yu'minuna bima unzila ilayka wama unzila min qablik wabil akhirati hum yuqinun ulaika ala hudam min rabbihim wa ulaika humul muflihun wa ilahukum ilahu wahid la ilaha illa huwa rahmanur rahim allahu la ilaha illa huwa al hayyul qayyum la ta'khudhuhu sinatan wa la nawm lahu ma fis samawati wa ma fil ard man dhal ladhi yashfa'u 'indahu illa bi'idhnihi ya'lamu ma bayna aydihim wa ma khalfahum wa la yuhiquna bi shay'in min 'ilmihi illa bima syaa'a wasi'a kursiyyuhus samawati wal arda wa la yaudhuhu hifdhuhuma wa huwal 'aliyyul 'adzim lillahi ma fis samawati wa ma fil ard wa in tubtu ma fi anfusikum aw tukhfu yuhasibukum bihi Allah wa yaghfiru liman yasha'u wa yu'adzibu man yasha' wallahu 'ala kulli shay'in qadir. Amana ar-rasulu bima unzila ilayhi min rabbihi wal mu'minun kullun amana billahi wa malaikatihi wa kutubihi wa rusulihi la nufarriqu bayna ahadin min rusulihi wa qalu sami'na wa ata'na ghufranaka rabbana wa ilaikal masir la yukallifu Allahu nafsan illa wus'aha laha ma kasabat wa 'alayha ma iktasabat rabbana la tu'akhidhna in nasina aw akhtana rabbana wa la tahmil 'alaina isran kama hamaltahu 'alal ladzi min qablina rabbana wa la tuhammilna ma la taqata lana bih wa'fu 'anna waghfir lana warhamna wa'fu 'anna waghfir lana warhamna wa'fu 'anna waghfir lana warhamna anta maulana fansurna ala alqawmil kafirin irhamna ya arhamar rahimin irhamna ya arhamar rahimin irhamna ya arhamar rahimin ورحمته وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله يذهب عنكم رسال البيت ويطهركم تطهيرا إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك نور الهدى سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك شمس ضحى سيدنا ومولانا محمد
وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومتات كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك بدر دجى سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. سلم ورد وتفارق وتعالى عن كل صحابة الرسول الأجمعين وحسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. أويت تقربا إلى الله أفضل ذكر فلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة الحق وعليها نحيا وعليها نموت وبها نبعث إن شاء الله تعالى من الأمنين على دين وشريط الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل وسلم على سيدنا وحبيبنا شفينا وذكرنا ومولانا محمد سيد الأولين والآخرين وسلم ورضي الله تبارك وتعالى عن كل صحابة أجمعين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمد الشاكرين حمد الذاكرين حمد النعيمين حمد نعمة ويكافئ مزيدة يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعلى سلطانك. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها اللهم اغفر لنا ذنوبنا وذنوب أمهاتنا وذنوب جدتنا وذنوب جدتنا وذنوب شهدنا وذنوب علمائنا وذنوب مسلمين وذنوب جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم. اللهم يا ولي يا حميد يا مبدئ يا معيد يا رحيم يا ودود أولنا بخالق حرمك وبدعاء عم شهدك اللهم نسألك إيمانا تائما
ويقينا صادقا ولسانا ذاكرا وقلبا خاشعا ولدا صالحا يا الله ولدا صالحا يا الله ولدا صالحا يا الله وعند من العلم النافع وتدارة نذكر اسمك حسن الخاتمة برحمتك يا ارحم الراحمين اللهم صل على سيدنا محمد صلاة النبي جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع الشيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات وبعد الممات إنك على كل شيء قدير اللهم تقبل واغفر فما بما قرناه من القرآن العظيم هادية سامية ومنسمين إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى أرواح أهله وأولاده وأصحابه وأزواجه وذريته ولبيته ونسل إخوانه من الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين والعلماء العاملين والمصنفين والمقدسين وجميع الملائكة المقربين ونفسنا أبي رافع وعمر وعلي رضي الله عنهم ونفسنا إلى سعد القاتل جل وتسلم وسلهم فأمرهم من نوسمين نوسمات والمؤمنين والمؤمنات الأحياء اللهم نسلم سبحانه وأمتنا وجدتنا وجدتنا وأستاذي أستاذنا والمشهدان والشهدان والشهدان إلى روح أهل القبر من أهل من حضر هذا المجلس وصلهم بفور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء والأموات إلى روح والمعارضة المهيم وصلهم وأمرهم من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء والأموات إلى روح أهل القبور من جميع المسلمين والمسلمات من مشارق الأرض إلى مغربها وبحرها وصلنا آباءنا وأمتنا وجدتنا وجدتنا وأستاذنا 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 اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واسع مدخلهم واجعلهم اللهم لا تحرمنا اجرهم ولا تحرمنا بعدهم واجعل ولهم ولينا الذين سبقونا بالايمان ولا تجعلنا في قلوبنا الا الذين امنوا ربنا انك اللهم سلمنا وسلم ديننا وسلم حياتنا وسلم أعمالنا وسلم أسابنا وسلم قلوبنا وسلم عدو الشدي وعدو الشدي وعدو الشدي والذي وجه وجه من جميع المعاشق ومن شر الدنيا وعذاب الآخرة برحمتك يا أرحم الراحمين ربنا لا تزغ قلوبنا فَتَأَيَّدَ هَدَيْتَنَا وَهَبْ لَنَا مِنْ لَدُنْكَ رَحْمَةً إِنَّكَ أَنْتَ الْوَهَّابُ رَبَّنَا ظَلَمْنَا أَنْفُسَنَا وَإِنْ لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْمُسْلِمِينَ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وفي الآخرة كسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين قبل الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آخرا والسلام عليكم ورحمة الله وبركاته. Matur nuwun kaaturan